سلام كما يتوعلو كبرى تخطاتلتي فنو إير تي في نلومي قدام كل تتقمتي فرق معالتن فرقان زترالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتا لكم بخبر زعدم الشام تولده بغنتاتو دما فيلم مغاقباز ملكت عودة مسنعتي ندفي بمبدلا وتزازيمو أب ماي حبار زت هانسات متأنن أسديقا أمو حاس قرب ماي سبن تريتن عبي أستواصوت قبرالا أمنو زوا شامبكو سقات كوفيد 19 مكلخال أبابات تمرتيك قبرا بزلو تنكاغا تزتيو منقست إثيوبيا سب مزي حبرات هاقراتنا يمسكوك سقمتي حقاون قبون مخانو أفليتو مراحي علوا جيني مامادي دومبويا بريزيدنت مساقر منقست بمخان كالا محلفتيو أبا أمريكا لبلا كوفيد 19 تزور دو سبعة وكسرات كم زايدة تحدي أكل نايتين العي حاد عمد كسر حالو الصنحة من محياش مازاوي سرعة أمغاقبا أب إيرترا زد تسميه بروجكت زخونة عودة مسنعتي تمالي حادة كمتي مرحا قودنان ممرحي صحفا بمنداف تزازيمهم دانا يتقبري هوت بملكع سبساب زدالو تتحسته يسعب بمنقدي محبراون بهلاون لوطن ركباتن زتمحايش سرعة أمغاقبا نمرقق زعلمه كاب 29 مسكرم أب أسمرا كايد زغنيه ناي ممخخار عودة مصنعتي مرحا قودنان ممرح صحفن بمنداف تزازيمو أبتا عودة مصنعتي ممعبال فريات عسان مأزاو مقبن ترات كالات حبرات هاقرات أم محياش سرعة أمغاقبان مسؤ زتأساسر نتفتاتن ترى معكنا زينا أم براخ نقحات حبرتسب أم أزاو مقبن أم مقاقبان من داف استراتيجيكاوي ودن سرعة أم مقاقب حبرتسب نايس رح مكاليز زملكة منيسترتات كم أون أب سرعة أم مقاقبان أرأي لوت إممتا أب زبلو زعباتات مي تخايدو كإلا سنقمم أكبابن مقبن دكتور إيدن تارك أب زهبتو حبريتا اتي عودة متصنعتي نتقد محجي بزتفلاليو أكلات بتناتل كايد زتصنحة أم محياش سرعة أم مقاقبا زتكورا نتفتات ناب حدا مقانامتيو ني حبار شتو بمتحاز وهود مرحا قودنان ممرحو صحفن كهلوه كم زقبرة أردي أب أم مقاقبا زملكت بزح سراحي أب زعدي قن وهود أيكونان وهود زي مقانا حنساب لك حدا سراح أبت حدا يدقم أبتي دقم حقوافات كان عين للندلنا هجي ترى كلنا نتواهدنا جن حدا أتي سراح كنت زداقاقم بمهد كوينو بنا كل سب زي تساطافنت تبقى سراح يسرح كلا كأني تحقوافات زلونا نللي مالتيو على لنا هاني كلنا نسرح له ما بزغ نبزح ندحر كوينا ريسيرش حدا عب ترى قد صاد خلاله لا ريسيرش انستيتيوشن كلنا خلاله بهاجر درجة ناي مرمرات كالات تكال كلنا خلاله لذي أنا زي أخذ كرة زغل أنت دعني كابناتنا فلتات تمركزنا مخرطات كنهب كوينا فلتات كنا منشول ونخل بيتا خلونا خلاله تتصوعي ود مقبن حرشان أب إيرترا مستر سعيد بانسم مس إيرينا بزكايدو قال محتت حلافنت ودبو من محياش وحسنت مقبي مأزاو مقبي مبراخ حرشاو إتوتن درجة من نبابرو أبقت أرازنا برهزبين من محياش كم زت أقلل بمتقاس كاب كلتشحن عسران كلتن كساب كلتشحن سلاسان حدن حانس يتوازو الاستراتيجي بغندو زحاشة سرعة أمغاقبا أبزبل عند زتسرت خمزخونة أبريهم تساتفت دما أتوكرو كيرخبو أبزت أنحو عنك استلمدتات محنصات ورصوص استراتيجي زتعمل سراحن تسبي زقبر الوطئتن أبزبلو قداد دحر زكايد وزتا نتي بمنقد محبراون بهلاون لوطن ركباتن مأزاو سرعة أمغاقبان نمرقاق زحقز مرحا قودنان ممرح صحفن نديفهم أم حداريت الزوبا سمينا وقيح بحري ويزرو أسمرت أبرها كونتات قرب محبرا وقلقلت بأكال نمعزابن مس زملكتهم أكالات نمزتين أبنو الزوبا قلعالو عدتا كايدام أبتي بعسران شوعتن عسران شمونتن مسكرم زقبرت عدت أب ممحدارات كابي بادا حوس ختما قلعالون باردولين زركبات كالات تمرتي تعنان ما يندحر معزاب بزعبا أقلقلتن زلون حسرتاتن نمفتحو كوسدو زلوهم سقمتاتن مس زملكتهم أكالاتن عبيت عدن زتيام
ኣብ ትርክብ ወይዘሮ ኣስመረት ተሳታፍነት ኣብ ማዕዲ ትምህርቲ ምስቲ ኣብ ትጽላት ዝተገብረ ወፍሪ ዝዳረግ ከም ዘይኮነ ብምብራህ ህዝቢ ደቁ ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ናብ ቤት ትምህርቲ ክልእኽን ክሳብ ዝለዓለ ደረጃ ክበጽሓ ከታብዕን ክድግፍን ኣተሓሳሲባ ተሳተፍቲ ብግድኦም ዛጊት ብመንግስቲ ዝተዋደደ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ብሓፈሻ ትካላት ትምህርትን ጥዕናን ድማ ብፍላይ ኣብ ህይወቶም እፎይታ ፈጢሩ ከም ዘሎ ድሕሪ ምግላጽ ትሑት ዘሎ ተሳታፍነት ኣብ ማዕዲ ትምህርቲ ክብ ንምባል ዕቱብ ስጉምታት ከም ዝውሰዱ ኣረጋጊጾም ንሳቶም ኣስዒቦም ኣብ መዳይ መራኸቢታትን መጓዓዝያን ቀረብ ማይን ዘሎ ጸገማት ክፍታሕ ተላብዮም በዘይካዚ ወይዘሮ ኣስመረት ኣብ ርሑቕ ከባቢታት ተመዲቦም ዝምስገን ኣገልግሎት ንዝህቡ ዘለዉ መንእስያት ሓካይም ኣተባቢዓ ኣብ 2019 ኣብ ምምሕዳር ከባቢ ማይ ሓባር ንኡስ ዞባ ጌንዳዕ ዝተሃንጸት መጠነ ንኡስ ዲጋ ኣብ ሙሓስ ቀረብ ስተማይ ሰብን ጥሪትን ዓብያ በርክቶ ትገብር ኣላ ነበርቲ ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እታ ዲጋ ኣብዚ ግዜ እዚ እኹል ማይ ብምውህላላ ጥሪቶም ኣብ ቀረብአን እኹል ማይ ረኺበን ከም ዘለዋ እዚ ድማ ካብ ዘይተደለየ ሃልኪ ኣድሒንዎም ከም ዘሎ ሓቢሮም ንሳቶም ወሲኾም እታ ዲጋ ኪንዮ ሙሓስ ዝስተ ማይ ሰብን ጥሪትን ኣብ ወሰናስን ኣሕምልትን ፍረታትን ብምልማዕ ተጠቀምቲ ክኾኑ ከም ዝኽኣለቶም ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ማይ ሓባር ሰፊሕ ወፈራታት ምዕቃብ ማይን ሓመድን ምግራብን የካይዱ ከም ዘለው ወኪል ኤሪና ሓቢሮም ኣብ 2019 ካብ ዝተተኽለ 6500 ኣግራብ እቲ ዝበዝሐ ብሰንኪ ዋሕዲ ዝናብን ፍልሖን ከም ዘይጸደቐ ዝሓበረት ኣመሓዳሪት ምምሕዳር ከባቢ ማይ ሓባር ወይዘሮ ገብሪኤላ ገብረስላሴ ሎም ዓመት ኣብ ወሰናስንታ ዲጋ ዝተተኽለ ኣስታት 13000 ኣግራብ ግን ጽቡቕ ውፅኢት የርኢ ከም ዘሎ ኣፍሊጣ ምምሕዳር ከባቢ ማይ ሓባር ሓንቲ ካብ 17 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ጌንዳዕ ኮይና ልዕሊ 900 ነበርቲ ኣለዋ ኣብ ንኡስ ዞባ ሻምብቆ ምስ ምጅማር ዓመተ ትምህርቲ 2021-2022 ስግኣት ኮቪድ-19 ንምክልኻል ሕብረተሰብ ብሓፈሻ ተምሃሮን ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዝነጥፉ ኣካላትን ድማ ብቐንዱ ክገብሩ ኣብ ዘለዎም ጥንቃቐ ተዘትዩ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ መምህር ተስፋ ሚካኤል ኣርኣያ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ዓመተ ትምህርቲ 2021-2022 ስግኣት ኮሮና ቫይረስ መሊኡ ኣብ ዘይተቐንጠጠሉ ግዜ ይጅመር ብምህላው ዝተኣወጀ መምርሒታት ምክልኻል ኮሮና ቫይረስ ዕላምኡ ምርጋጽ ድሕነት ዜጋታት ስለ ዝኾነ ኣብ ኣብያተ ትምህርቲ ብዕቱብ ክትግበር ኣዘኻኺሩ ሓላፊት ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ጋሽ ባርካ ኣቶ መሐመድ ዓሊ ኢብራሂም ብወገኑ ዘይተቐንጠጠ ስጋት ኮሮና ቫይረስ ንመላእ ሕብረተሰብ ብሓፈሻ ንመምህራን ድማ ብፍላይ ድርብ ሓላፍነት ዘሰክም ብድሆ ብምዃኑ መምህራን ንዝተሰከምዎ ረዚን ሓላፍነት ተገንዚቦም ሞያዊ ኣበርክቶም ክዕዝዙ ተላብዩ ኣመሓዳር ንኡስ ዞባ ሻምብቆ ኣቶ ካሕሳይ ኣስራት ድማ ከምዚ ዝበለ ዘተ ብውጥን ዝተመርሐ መደባት ስራሕ ንምትግባር ሓጋዝ ምዃኑ ብምጥቃስ ምምሕዳር መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምንፋዕ ኣብ ዝግበር ፃዕሪ እጃሙ ከም ዘበርክት ኣረጋጊጹ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ሻምብቆ መምህር ተስፋ ሚካኤል ኣርኣያ ብመወዳእታ ኩሎም ናይ ትምህርቲ ዕድመኦም ዝኣኸለ ቆልዑ ኣብ ማዕዲ ትምህርቲ ንኽሳተፉ ተራ ሕብረተሰብን ምምሕዳራትን ወሳኒ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ምጅማር ትምህርቲ ክኽሰቱ ዝኽእሉ ጸገማት ንምቅላል ውህድ ፃዕሪ ክካየድ ጸዊዑ ክቡራት ዓዘብትና ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዘ ክምለሰኩም ንምክትታልኩም ደጊመ ብኽብልዕድ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ምትእታው ኣብ ልዕሊ ዝገበሩ 7 ሰብ መዚ ትካላት ሕብረት ሃገራት ዝወሰዶ ናይ ምስጓግ ስጉምቲ ሕጋውን ግቡእን ምዃኑ ኣፍሊጡ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ትማሊ ሓደ ጥቅምቲ ኣብ ዘውፅኦ መግለጺ እቶም ኣብ ዘይሞያውን ዘይሕጋውን ንጥፈታት ዝተዋስኡ ወፃተኛታት ሰብ መዚ ትካላት ትውድብ ዝፈጸሞ ገበናት ዘርዚሩ መንግስቲ ኢትዮጵያ ኣብ መግለጺኡ እቶም ናይ ምስጓግ ስጉምቲ ዝተወስዶም ሰብ መዚ ንሽጉር ህዝቢ ተባሂሉ ዝመፀ ሰብኣዊ ሓገዝን ረድኤትን ንጃንዳ ወያነ እሕሊፎም ከም ዝመጠው ምስ መንግስቲ ኢትዮጵያ ንዝተገብረ ስምምዕ ከም ዝተሓሱ
ናይ መራኸቢታት መሳርሒታት ወያነ ክግልገለሉ ብምትሕልላፎምን ሰብኣዊ ደገፍ ሒዘን ናብ ክልል ትግራይ ድሕሪ ምእታወን ዘይተመልሳ 400 ናይ ጽዕነት መካይን ጃንዳ ወያነ ኣብ ወተሃደራዊ መዓላን ምምላስ ዕጡቃቱን ከም ዝተዋፈራ እናፈለጡ ኣብ ምምላሰን ሸለልትነት ከም ዘርአዩ ከምኡውን ናይ ሓሶትን ዝንቡዕን ሓበሬታ ብምዝርግሖምን ሰብኣዊ ሓገዝ ንፖለቲካዊ ዓላማ ከም ዝውዕሉን ምግባሮምን ገለ ካብቲ ዝፈጸሞ ገበናት ምዃኑ ብዝርዝር ኣፍሊጦም ካብ ሕጋውን ሞያውን መዝነቶም ወጻኢ ኣንጻር ልኡላውነት መሬታዊ ሓድነትን ሃገራዊ ድሕነትን እንጋዲት ሃገር ዝዋስኡ ዲፕሎማስኛታትን ወከልቲ ኣህጉራውያን ውድባትን ካብ ሃገር ክወፁ ትእዛዝ ምትሕልላፍ ልሙድን ንውዕል ጀኔቫ ዘይጥሕስን እዩ መንግስት ኢትዮጵያ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ምትእታው ንዝገበሩ ተጸዋዒት ማዕከን ህፃናት ሕቡራት ሃገራት ማለት ዩኒሴፍ ወኪል ትካል ምውሃድ ሰብኣዊ ጉዳያት ኦቻ ከምኡውን ወኪል ቤት ጽሕፈት ላዕለዋይ ኮሚሽነር ጉዳይ ሰብኣዊ መሰላት OHCHR ዝርከብዎም 7 ላዕለዎት ሰብ መዚ ሕቡራት ሃገራት ካብቲ ሃገር ክወፁ ብ30 መስከረም ትእዛዝ ምሃቡ ይዝከር መራሒ ናይቲ ብ5 መስከረም ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ጊኒ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ሌተናል ኮሎኔል ማማዲ ዶምቦያ ትማል ሓደ ጥቅምቲ ከም ፕሬዚደንት መሰጋገር መንግስቲ ቃለ መሓላ ፈጺሙ ድሕርቲ ኢድ ግዳማውያን ሓይልታት ከም ዘለዎ ዝግለጽ ዕልዋ መንግስትን ምቕያድ ፕሬዚደንት ኣልፋ ኮንደን ሕብረት ኣፍሪቃ ንኣባልነት ጊኒ ናይ ምድስካል ስጉምቲ ክወስድ እንከሎ ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ማለት ኤኮዋስ ድማ ተመሳሳሊ ስጉምቲ ብምውሳድ ኣብ ልዕሊ ፈጸምቲ ዕልዋን ስድርኦምን እገዳ ከም ዝወሰነ ይፍለጥ ውድብ ሕብራት ሃገራት ኤውሮጳዊ ሕብረትን ካልኦት ዞባውያን ኣህጉራውያን ውድባትን ከምኡውን ሃገራት ኣፍሪቃ ነቲ ዕልዋ ኮኒኖምዎ እዮም ኣብ ኣሜሪካ ብሰንኪ ጅር ደልታ መጠን መልከፍቲ ኮቪድ-19 ከም ዝነሃረ ኣብ ዝሕበረሉ ዘሎ ምስቲ ለበዳ ብዝተኣሳሰር ናይ ዝሞት ሰባት ቁፅሪ ናብ 718,000 ክብ ከም ዝበለ ጸብጻባት ጥዕናት ሃገር ኣፍሊጦም ኣብ ኣሜሪካ ዕለታዊ ብገምጋም ልዕሊ 160,000 ሓድሽ መልከፍቲ ምዝገብ ከም ዘሎ ዝጠቕሱቶም ጸብጻባት ጠቕላላ ቁፅሪ መልከፍቲ ልዕሊ 43.6 ሚልዮን ምብጽሑ ተቓሊሖም ኣስታት 70,000 ሞት ዝተመዝገበላ ክፍለ ሃገር ካሊፎርኒያ በተለበዳ ሕልፊ ካልእ ከባቢታት ሃገር በኣሉታ ዝተጸልወት ክትከውን ከላ ክፍላታ ሃገር ቴክሳስ ኒውዮርክን ፍሎሪዳን ድማ ይስዕባ ኣለዋ ኣብ ኣሜሪካ ወፍሪ ክታበት ጽቡቕ ገስጋስ የመዝግብ ከም ዘለኳ ክግለጽ እንተጸንሐ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ብኮቪድ-19 ካብ ዝተመዝገበ ሞት እቲ ልዕሊ 77 ሚእታዊት ኣቐዲሞም ዝተኸትቡ ምዃኖም እዩ ዝሕበር كيلات عنا تزوهاب كتابات مس جزء نايم مكل خلع بقعته بالعل فرقي زنكي بمخانو بتحدم جردلتا نتوم استخدموا كي ترفه نايم الكاف عقمي سلزلود ما بتخلق كتابة نبينو نزقات ملكفت الموتن كم زيقت يردم بدرجة علم متن ملكفتي لعلي كل تميتن 35 مليون نايز موت دما لعلي 4 مليون بتحلهم حالتات مكل خال إيران كاب تمالي حالة تقم تجميرهم مس أذربيجان أب زدوا بكوابيتات سفيح وتهدروا الممر يكايدو خمزلو تقاليحهم أبزي حالتات مدري أيرن فوليات حالتاتن زسات فوزلو الممد بركت زبلا سبع البو نفرتي هليكوبترات نفرت كيناتن تانكتاتن يسات فوق خمزلو زحبرة مينستر مكل خال إيران تهاجر بوشتاو عقما زمعبلتو وتهدروا تكنولوجيون نفتنا خمز غرب أفليتهم علامات الممد ناب زخونة هاجر زغنعة خمزة كونز تقصت مينستري عبدواتان زكاة تخطاخي وتهدراوي من قصقاسات نمبده زلوا عقمي نمجم جام مخانيو أرديوم أذربيجان مس إسرائيل زلوا وتهدراو زمدناتات كمز الشغلة بتلاقامي خد قلت سنحة إيران تهاجر كابل تشحين شدشتن كساب كل تشحين 10 نايل علي شمان تميتن 25 مليون دولار أسوار كمز شمتتيا توقس إيران أذربيجان بإجتا مريت تتفانين كم زلوا زتوس صبصوات ناو وتهدروا الرسمي كامرح زولو تخلوكا تحطن تخنن تخبابي حدش جيوبوليتيكا متفنان كخصتو كم زخيل يحبرهم
أستراليا سابمارينات فرنسا كتشمت نزعت وتوعل دحر مسرازا بتسقمتي استقطع أوروبا وحبرت مستهجر ككايدو نزوتنا نقداو ركب بحد ورحي كم زناوحو أفليتهم نقداو ركب أوروبا وحبرتن أستراليان أبزور حزي ككايد مدب كم زنبريو زقلاتهم كلت يوم وجنات أبزي ركب نتاع نقداو سمعات كفرارميو تثبيت نيروم أستراليا أستات 66 بليون دولار زواجن 10 تغلطة سابمارينات فرنسان مشمات أبكل تشحن 16 كم تسامع زفلت كوينو ناتوعل أبز حلف ورح مسكرة مس أمريكا دحرز ختمتو تمساسال السمع كم سرزتو يذكر مس الراز نايتوعل فرنسا تراي زي كونه نابال هاجرات أوروبا وحبرت كم زقطعه يحبر بس انك تقداي دبلوماسيا وزمدنا فرنسان أستراليان بارتات تصلي خمزلو تصبصوات يردوم أب دبي بسنكي لبدا كورونا فيروس تدناغيو زصنحن أستات 7 بليون دولار وصا استغبرلون أهغراو إكسبو ب30 مسكرم بوقع تخفيتهم أبزي أهغراوي مرئيت 209 هاجرات نبهلنن قسقاس معبالئنن أب استفلالي صلاتاتن زنصبارقالو تحستو يقربالوام زي دحري كستات لبدا كورونا فيروس كاب زتودبو تمساسلت مرئيتات زعابي مخانو استنغرلو إكسبو كساب ورح مقابيت كل تشحن 22 كغصليوم أهجراو إكسبو دبي 25 مليون بتصحتي كأنجد تثبيت جبار زي أبزوا ما كلام مبرق نايف لما زخنا أهجراو مرئيت صلات توريزم دبي بمبربار كنت ورا بحثات مدنفع وتاو تراخم زهلو بأجو تأميت الله نستعسر لو زينا مستندون مزام كنتاتو كده مالكم نمازاوي سرعة أمجاجب زملكت عودة مصنعتي ندف ببدلاو تزازيم أب ماي حباز تهنسات متنا نوس ديجا أمو حس قرب ماي سبن تريتن عبي أستواصوت قبرانا أب نوزا شام قوسقات كوفيد 19 مكل خال أبيت تمرتيك قبراب زلو تنقاغه تزتيو منقستي إثيوبيا سب مز حبرات هاجراتنا يمسكوك سبقمتي حقاون قبون مخانو أفليتو مرحي علوا جيني مامادي دومبويا بريزيدنت مساجرز منقستي بمخان قال محلفت أمريكا لبرا كوفيد 19 تزور دو سبعة وكسرات كم زايد تحبي نلومي قدام كل تتقمتي فرق معلتن فرانس تلال وزينا ومستند وقت زازيم الله